اسان اهڙيون ادريون ڏاڍيون ڏسون ٿا جيڪي اڀرن ٿيون پيون، قوم جون ڳالهه ٿيون ڪن، انهن ۾ ٽيلنٽ ويٺو اچي. هيء سنڌياڻي جا سامائي، سا ڳٽ غلاميون ٽوڙيندي. هن ڪارا جهنڊا قوم کنيا، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي. فاطمه انصار کي ڏسي مان هي نظم پڙهان. هيء عالم انسانيت جي اڱڻ، اڀياس ڪندي آثارن جو، جن عرش زمين تي عڪس ڇڏيا، تن جاکوڙي ڪردارن جو، هر قوم کي پنهنجا حق ملندا، چٽ ٿيندو مڪر غدارن جو، ناجائز ڊيم نه ٺهڻ ڏبا، نه غلام ڪو هوندو غدارن جو، پوء اڇا جهنڊا جهوليندا. پوء اڇا جهنڊا جهوليندا، ساري دنيا کي جوڙيندي، هيء ڳٽ غلاميون ٽوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي. هيء وڙهندي مرندي آئي آ. هيء وڙهندي مرندي آئي آ، جنهن موهن دڙي جا رقص ڏٺا، ٺٽي ۾ هن جا پيٽ ڪپيا، سي پيٽ ٻچا نيزن تي چڙهيا، بازارن ۾ گهلي ماري، پئي باهه گهرن ۾ گهوٽ سڙيا، اسلام جا نعرا هڻي هن کي چئي مال غنيمت ڪيو اغوا، مذهب جي آڙ ۾ بن قاسم جي ڪوڙ جون پاڙون اکيڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي. هيء ساڳ پٽي ٿي سيارن ۾، اري سنڌ جي ناري ڏتو ڇاهي؟ هيء ساڳ پٽي ٿي سيارن ۾، ۽ گاهه ڪٽي ٿي پارن ۾. هي ساڳ پٽي ٿي سيارن ۾، ۽ گاهه ڪٽي ٿي پارن ۾، نانگن سيلن تان گذري ٿي، پهچي پاڻيء جي وارن ۾، ٿي پاند ڀري پئي ٻج ڇٽي، ٻهرا ڏئي ديرن تارن ۾، هن ڌارين ڌاڙيلن کي ڏسي، هٿيار کڻي ٿي هزارن ۾، هيء سنڌ وطن کي سجدا ڏئي، ڪانئر جون اکيون ڦاڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي. تعليم ڏي وک وڌائي ٿي. سائين هي مصرعو ٻڌجو غور سان. تعليم ڏي وک وڌائي ٿي، سنڌوء جي سينڌ سجائي ٿي. ڪاليج يونيورسٽين ۾ ٽنگيل به لاش ڏسي گهٻرائي نه ٿي. وڏي سازش آ ته نياڻي نه پڙهي اسان جي. اهي موت اسان کي انهيء جي ڪري ڏنا ٿا وڃن. سازش آيا. تعليم ڏي وک وڌائي ٿي، سنڌوء جي سينڌ سجائي ٿي، ڪاليج يونيورسٽين ۾ ٽنگيل به لاش ڏسي گهٻرائي نه ٿي، ڪا کنڀيل باهه کي ڳولي ٿي، ڪا عرب شڪاري ڀڄائي ٿي. اتي به ڏنڊا کڻي ماين ڀڄايو اٿو عربن کي. ڪا کنڀيل ڀاء کي ڳولي ٿي، ڪا عرب شڪاري ڀڄائي ٿي، ڪا ڪا ور جي وير وٺڻ خاطر قانون جا در کڙڪائي ٿي، سڀ بند ڀڃي بدمعاشن جا سنڌوء جي جل کي ڇوڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳٽ غلاميون ٽوڙيندي. ليڊر ويا پنهنجا ملهه وٺي. ليڊر ويا پنهنجا ملهه وٺي، غازي ۽ شهيد ويا گل وٺي. پيرن به پنهنجا وات سبيا. پيرن جن وٽ هزارين ماڻهو مريد آهن، انهن به پنهنجا وات سچ نٿا ڳالهائن. پيرن به پنهنجا وات سبيا، پاتئون نوٽن جي جهل وٺي. ليڊر ويا پنهنجا ملهه وٺي، غازي ۽ شهيد ويا گل وٺي، پيرن به پنهنجا وات سبيا، نوٽن جي پاتون جهل وٺي، هن قوم تي پنهنجن ظلم ڪيا، ڌارين ڌوتن جا هل وٺي، هيء فوج وڏن وارن واري، هيء فوج وڏن وارن واري، ماريندي منڪر بل وٺي، تون ٿان وڏا ڪئين طاقتور، تن جا به ڳاٽ مروڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳاڙها جهنڊا ڇوڙيندي، ڳٽ غلامون ٽوڙيندي. هيء ايوانن ۾ پهتي آ. متان سمجهو ايوانن ۾ به پهتي آ. هيء ايوانن ۾ پهتي آ. هيء ميدانن ۾ گڏ ٿي آ. حق جي منزل جي راهي آ. هن ٿڃ سنڌوء جي پيتي آ. هيء مادر پاڻ ملهائيندي روڊن رستن تي بيٺي آ. هيء حر تحريڪ جي بانڌياڻي لوهن کي ڪاٽي جيتي آ. هن دور ۾ داد به ويڙهه ڪندي. طوفانن جا رخ موڙيندي، هيء ڳاڙها جهنڊا کوڙيندي، هيء ڳٽ غلاميون ٽوڙيندي، هيء ڳٽ غلاميون ٽوڙيندي. حق موجود سائين.